باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمیع مؤمن مؤمنات گامی خدمتین و جودنا سلامی بلٹن پارز بت دمنا حمد الہی کا ادا سی شروع بت بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی سیدنا و نبینا محمد و آلہ الطیبین الطاہرین، اما بعد فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قد اقبل الیکم شہر اللہ بالبرکۃ والرحمۃ والمغفرہ۔ میوت کن ادنگ امی خدمتینو دنیای گا ملسے کا شخصیت نارے کویت نا، بحرین نا، سعودی عرب نا، مغربی ممالک کننا، افریقائی ممالک کننا، ہندوستان، پاکستانی نو، کرگل، بلتستان گا ملسے کا بلتیس قد کو کھن شخصیت نارے دے گا میں جبیسلا یہ سنیش سالنا سلامی بلٹن پو قبول بسرنگ آما سے انشاءاللہ جوار امام رضا علیہ السلام مشہد مقدسینا سجادہ تھریتی خدمتین حاضریت ادنگ عملہ ماہ مبارک رمضانی آمدی حوالے خادرین گومگوی چھنن دی برکچن زوبی دی خشنا ترو دی گام فید پیل زوبی خدای رحمت کن گامے کا گام سید پید پی دل زوبی دیرین گو پی چھنن گوانا گامی خدمتین مبارک بادی عرض بید خدا انشاءاللہ دل سحمل زو ادن گامے فری جمی مومن مومنات گامے فری چھرمات سنتے ککا فونو آموسترین موچک توی فری باعث خیر و برکت سوشگ انشاءاللہ۔ دبنا دعا بیت اول رمضان کا خدا وند عالمینی ادانگا عملہ لخمو طریقے کا لخمو بزے کا سنین کن تھدکار گنوے کا ندان لا ماہ مبارک رمضانی دلتحما زوبینو خدای اطاعت و بندگینو ین فتح فلوک بیایت پی اور دی عمل عبادت کن لحمو طریقے کا ملینو کیوں میت پی ارگل فیت پی نمزوں انو بود حل چی سونسد ندوں بخشیش چل بیت پی خدا ندنگا عمل توفیق شزدہ بشیگ انشاءاللہ۔ میوت کن پیغمبر خواب پی کسلی انو نکتے نیسوم ایتی خدمت انو عرض بیس کی سحمہ پیغمبر کسل بیوت لے انسان کن ایوہ الناس ایوہ المؤمنون ایمان کیوں کھن کن اسلام قبول بے کھن کن انسانیتی دے درجو نہ دے معیار پو بھی کھتھن ما فری فلوک بے نیوت کھن کن آدم لسکیس پوچا من انسان گوایت پیت پو ضرورین پس گاں آدمی ذات چی دی دنیا دین یوت نارے کھوں ہدف پو چی دک پرگوز کھوں انسان گوایت پیت پو ہدف دک پرگوز مقام انسانیتی کھتھن مت پا خدای بندگی دے معیار پو بھی کھا انسان عمومت پس انسانیت فری فلوک بن اتخن کن قد اقبل الیکم شہر اللہ خدا دل سخمل زو ایدان نا تھوک ست ہے پیغمبری کا سب جوانت ایدان نا خدا دل سخمل زو تھوک ست دل زو بیسی ایدان لا چی کھورا ہوئیت بل برکتی دل سخمل زو یتی جبیسلا تھن ست یتی خدمتی نو تھن ست دل زو بی ایدان لا کھورو فیت پیت پی ارتخ پو چین زسنارے گومگوی ارتخ پو بالبرکتی برکات ان عمری برکت زبانی برکت قولی برکت فعلی برکت اور بیایت پیت پی اعمال کنین برکت سباق زر کھن کن لا علمی برکت اتاوی خدمت بیا کھن کن لا دو بھی برکت غریب کن لا تکھن کن لا دین وانی کا برکت شرگو ترگولس ننگایا کھن کن لا دین وانی کا برکت معاشرے خدمت گزار کن لا دین وانی کا برکت
سیاست مدار کن لدین وانی کا برکت، علماء کن لدین وانی کا برکت، جوان کن لدین وانی کا برکت. یعنی ہوئی گاں زندگی مشغلے نیوت نہ دے مشغلوں گامین دی ماہ مبارک رمضان پو بسی برکت کرومین. دونے یمبو برکت بندگی خدای اطاعت بیایت پی لکسینو، خدای بندگی بیایت پی لکسینو سا برکت کرومین. یعنی شدالا دی سحمل زو بسی نیسی رسی چینزونا والرحمتی رحمت کروم فین خشترت کروم فین دی مہینو بسی. یعنی تھومدا ماہ مبارک رمضان پا دونو پنیت کھن کنی سے کتی پنیوں انہیں حصہ پیوت مال و دولت کنی نہ حصہ پیوت دی شرگون لنگا سی چھن چی افطاری تامین غریب چی سویت نردون نانو ادا سی سہم چی تھن چک پین کون لے افطار چی تھن چک پین. اچھا جزچس تھونچس چی ڈرل بے ان یونو چخ پو مختلف قسمی انتظامات کن بیت ڈرون چھرموں سے انتظام بے ڈرون یوت پیت پی دے امورات کنی حوالے کا شرگو ترگویت نہ دون لفتاستروں میں پی حوالے کا مسجدی کمیٹیوں سے انتظام بیت نماز گزار کن لا لحم و تسہیلات فراہم بیا کھون چک چکی درمیانی محبت قائم بیایت پیت پی بے رحمتی خشت نگاں سے یوت پیت پی دل زین ہے. دل زو بسی خش کھروں فین ہدایت پی سے کار گلوک کھروں فین محبت کھروں فین عشق کھروں فین رحمت کھروں فین. یعنی ننگ کن چک چکی کھان نرم گوایت پیت پی دی حدیو ماہ مبارک رمضان یاننگلا کھرشا فین دل سحمل زو یاننگلا تھکست دیکھنا والمغفرہ دونوں امبو مغفرت سکھروں فین. بخچی اتان لزرت جدے کہ ماہ رمضان دنی 10 دن پو برکت ان سکیلی 10 دن پو رحمت ان آخری 10 دن پو مغفرت ان و ندیو تقسیم بندی مت پین. ماہ مبارک رمضان درین چھن لا درین شامی غدان شامی پھیق بیس جدا دیکھنا شروع سونس دیکھنا کھرے عید فطری چھن تھون من پو لحظہ لحظہ برکت سین لحظہ لحظہ رحمت سین لحظہ لحظہ مغفرت سین. خداوند عالمین اسے ماہ مبارک رمضان ہر سکنی نو کھری جہنم واجب سوں فیت پیت پی دے گناہگار بندوں جہنم میں شدانا آزاد بیت. دل سحمل زو بھی برکتی وجہ سکھا دل سحمل زو بھی پھروں فیت پی رحمتی وجہ سکھا. خدا رحمانین رحمانیت پو دی مہینو بینو بیومین خدا برکت یت پیت پی ذات ان تبارک و تعالی ان دے تبارک ان میت پیت پی دے ذات پو دے برکت ان چن ان میت پیت پی دے ذات پو بھی برکات کن دی مہینو بھی نخلق پن بندوں طرف لا. اور دون یمبو مغفرت بھی آیت پیت پی ذات ان خدا غفار ان غفور و رحیم ان میت پی دے ذات پو بھی سی کھری بندوں نیسپی نا آزاد بے ان مشکلی نا آزاد بے ان قبلس کنی نا آزاد بے ان دون یمبو عذاب کنی شدانا آزاد بے ان دی دنیای سا عذاب یت پن گا انسان چی گناہ چی بیس نارے دی دنیای نو دو بھی آثار کن کھوے کنگون مگوے ان چنانچی اننگ الزر میں جو یخپے کا اگر سوزی پھیاق مبیس نارے کھوے رزق پو کم گوئے سوسی غسل جنابت چی کھورے دکھنارے غسل پو مبیا آجو دا غسل پو کھورے دکھنارے کھوے رزق پو کم گوئے رزق پو چین دسنارے مگلت ہومو سر رزقین چیکا کڑا ضرورت پو سر رزقین سنالا کوایت پو سر رزقین سنمسل پو بیتری بیایت پو سر رزقین انسانی زندگیو سر رزقین ذات ہومویت پو سر رزقین علم ضرورت پو سر رزقین رزق ضرورنا ادا سے دیا زی منڈی اس کو سیف ماں دیگاما رزقین دونے یمبو توفیق پھیق بیایت پی توفیق پو سر رزقین روزہ دک بیت پی توفیق پو سر رزقین دی چیزات کن گاما رزقین خداوند عالمینی رزقین یعنی اللہ اومید پی خدای طرف لا اومید پی در رزق پو کم گلو اگر سو یوک پے کا فیاما بیا دکھنارے یا غسل چی کھورے دکھنارے غسل پو ما بیا دکھنارے دون کم گت زرد جدا دیون چین دیون یا دنیا اینو انسانی بیس پی پی کمزوریوں نتیجہ ان انسانی غزون جتا نظر غزون پو چلوین بیون سنکوی عزت و عبرو ختم گو دیا گوا یوت پیت پو خوان چین زسنارے کوئی رزق پو کم سونفین رزق عزت پو کم گوئین آجو غزون پو بیو منا عزت پو سر رزق الہی ان خدای شزدے ان رزق چل ذرا شزدے دا شزدے ہوئی نا چک پو عزت سا شزدے ان پس
اگرچہ زون جتا نہ رہے گناہ پو دے زون پو بھی گناہ پو بھی نتیجے نو یا دنیا نو کھان کھلا عذاب تھو مندا عذاب پچی نو کہ عزت پو کم گوائے پو عذاب الہین رزق کے مقابلے امید پی چیزات کن گاما عذاب الہین پس دل سحمل زو بھی چی کھروں سے تو نا برکت کھروں سے شزدیوں کھروں سے عنایات کن کھروں سے رحمت کھروں سے خشترت کھروں سے ندنگ کا فونو چک چک اسنین و خشترت ہاجو اور عزیز و اقربا ڈرومی یلمی سمی گام السے کا یوت نارے دونا یمبو لا الہ الا اللہ زرکن گے کا تھون نارے گار روزدو کھنچ تھونا پیاوے کھنچ تھونگا امن نمبو سا خشترت دو بھی علاوہ گار انسان چی زندگی میں ند انسان کن گا امن سا خشترت بے آیت پہ پو دی ماہ مبارک پو بھی پیغام ان کھوچا ہے مسلمان ان چک یا مین چک انسان ان میں پناتے نو ادنگا عمل دے گا امن رس خشترت بیار گوسپن حتیٰ کہ دین مقدس اسلام دن عظیم دین چین حیوان کن ندر سے زندگی بیایت پیت پی لکسی نسا قواعد کن یاننگ علی اقسیت مندے چی بان چک سو نیت ندے بان سو کھن پو کھان لچی بسے دے بان پو بھی حقوق کن ادا بیار گوسپن ضربیت پو بھی قواعد اقسیت لو بان چک سو نیت نارے لویق سو نیت نارے باق چک سو نیت دون ندر سے سا برخورد پو چی دک پر گوسپن دون گار یا پر گوسپن میڈران فی سے کھا یا پر گوسپن درام فیت پی زچستا مر گوسپن ہون پو ملسون کا صرف چاہیت پی سون لچھا کھر بر گوسپن دون لو چھومین مر گوسپن چھاک چمین مر گوسپن آجو یدی چیزات کن گاما سا حقوق حیوانات کن حقوق کن لا رعایت بسرت بسکل فیت پیت پی دے دین پو بیسی انسان کن گامے حقوق کن گامے بارے نو ست تاکید بسیت پن دی گاما رحمتو برکت شدانہ اندو دی مہینو بھی خوروں سے تیاننگا دیوی کا عمل بیار گزدو نے امبو لحظہ لحظہ خدا وند عالمین طرف لنا مغفرت شزدگویت دے مغفرت شزدگویت پی مہینو سا ندنگ اس پچن گناہگار سونا خدای اطاعت و بندگی حق ادا سو فمد نارے دیفت احمد زو بینو یاننگا خدای اڑگیز گوے کھبڑان سے خدایا ngala na gaariyanet yari haq ci ada biayot po ngala yari ibadat ci bia gaariyanet khudaya ngaya ngadala nyan fi chakpo takpe ben yodiyo yang qabul besa agar ngai khana buthal ci son sadnare amdi sahwi khata ci gunah ci ngai khana dan zanna yang bakhshish da be zare faryad besnare khudawand alamin ya ngala bakhshish da ben mi yod kundi tak dering ada muqaddimati torika ngana idang amala idi mubarakbad pesh biala دی نکات کھائی گئی تھی خدمت عرض بس انشاءاللہ آئندہ ہر چھنی 10 بجے کا پاکستانی وقت مطابق یہ پیش پہ بکا آن لائن گوئن اور ایدان سے اگر سوال چکلتا نارے یا ایدان سے کمنٹ پہ بھی سوال چربیس نارے گا دون سا ایدان لا دون جواب بن میں پیسا کوشش بیت انشاءاللہ دون یمبو نکات چکنی سیتی خدمتی نکروت نین فتح ماہ مبارک رمضان غدا یمبودک پیت پہ کوشش بیتنی خواہشت پا تمنایت پا بلتستانی نو ایدنگ آمن یمبودک پیت پی لیکن اللہ مجبوری بخشی بنائی کھا سفر بیا مسونس بلتستانی طرف لدو فری آن لائن ایتی خدمتی نو حاضریت انشاءاللہ جوان کنی خدمتی خصوصی طوری کا اگر جوان کنی ذہنی نو سوال چی اتنا رے مسائل چی ہونا رے اور دو بھی علاوہ یہ واٹساپ بھی سنگا اعلان بیست واٹساپ گروپ بھی سنگا سے لنک پکل تاست فیس بک کا یہ ٹیم پہ بھی انگنے امبویت پی دوستان کن دیکھا زحمت بے نیت خان کن دے گا اما سا ایدان لا تھون چک پی کوشش بیست دی پیج پہ بھی ذریعے کھا ایڈمن ٹیم کنی سی واٹساپ لنک پہ سکل تاست دے لنک پہ بھی انو گروہ یوت 2 بجے کھنا 4 بجے تک ناسدین نو ایدان کل فیت پی سوال کن لا شرعی سوال علمی سوال گاہ انوانے کا جوان کنی چی سوال چی کلتا نارے مومنین کنی چی سوال چی اتنا دون جواب من انشاءاللہ اور دو بھی علاوہ بعض مومنین خواہش بیست کی یہاں سے دعا چی سا کسل بھی ہوں نگاتا ngان دے صحت پو تقوی پرہیزگار یوت کھنچی مین شرگو میں چکن ان نسکوں تمنا پوی انوانے کھا دوسرے نئی ٹیم پو بھی سے فیصلہ بیست انشاءاللہ گیخپے کھا سحر پچ دونوں 1.5 گھنٹہ دونوں یعنی یقپے ہبان ضرور پر 1.5 گھنٹہ دونوں یا پیش پو بکھا دعائے ابو حمزہ سمالی اردوی ترجمہ چھنچی دو بھی مفاہیم چھنچی نیمبو دعائی حصہ رڑے روزانہ
غدا سی مومن کن تک تھون چک پیت پی کوشش بین انشاءاللہ دو بھی علاوہ یوٹیوب چینل لکھا اگر ادا سلا اہل بیدی کسل کنینو ائمہ اطہاری کسل کنینو مختلف قسم بیماریوں ہوئیں علاج ائموں کسل بھی پینوانی کھا ارگوس نارے غیان سے دولا پروگرام چی فچو سے انشاءاللہ کلپ ریڈے روزانہ دو فچو سے نایا سے دیکھا اپلوڈ بین دو بھی کھسا ادا شخص تین شخص ادان لا فائدہ گوائد انشاءاللہ دو بھی علاوہ ایتی چی گاہ قسمی سوال چیت نارے سجاد اطہر آن لائن 24 گھنٹہ ایتی خدمتی حاضر خصوصاً یہ واٹس آپ نمبر پو ماہ مبارک رمضان دیرین شامی کھنا آن سوفین اور انشاءاللہ کبھی بن گئے مین تا عید فطر تھونے من پو چونکہ جوان کن لا مومنین کن لا مسائل شرعی پیش ہوت دو فی وقلب فوری طوری کھتسانی 2 بجے کا ادان سوال تانا سنگاسی 1 بجے کا گاں ٹیمی کا ادان سوال تانا فوری طور پر انشاءاللہ ایتی سوال کن لا جواب من میں پی کوشش بیت گوانا دعا بیت ادان خدا ادان گامر گوئیں یخشک ننمے دکھا یخشک انشاءاللہ ادن گاملا دی ماہ مبارک رمضانی سعادت کن لخمو طریقے کا نصیب سوشک دی لخمو ایام کنینو دی بابرکت بارحمت مغفرت دی ایام کنینو ین فتح اطاعت و بندگی الہی نو چھرگل چکپیت پی ندن گاملا توفیق سوشک امام رضا علیہ السلام فی اقب حرمینو نی دی چینل پا بھی کھانا امبو شکھن کن گامی نیابدینو انشاءاللہ آیا روزانہ دعا گو اور نائب زیارت. آپ لوگ سلامت رہیں، آپ لوگ سلامت رہیں تو یہی میری سلامتی ہے. ادا ننمت خط کے حساب پو یونگا ننمت اتپنا چوخنجو خدا ادنگا عمر گویں یخشک ادا ننمت یخشک انشاءاللہ گوانا دیرین پروگرام پو ادا یونا یمبو یہ کھا اختتام بیت جو انشاءاللہ آئندہ اومیت پیت پی ایام کنینو یا ٹائم پو بھی کھانا ایتی خدمتی نو حاضر بیت گوانا انشاءاللہ خدا ادنگا عملہ اعمال و عبادت توفیق شزدہ بشک ادان خدا سے ہمیشہ گویں یخشک انشاءاللہ یتی عزت نا ایمان نا عمر نا مال و دولت لا خدا برکت شزدہ بشک یتی عزیز کن سنید کھن کن گاما ندمن نر گویں کھا یخشک رگل سن کھن کن گامی قبر کن نورانی سوشک ہوں روح کنی درجات کن بلند سوشک انشاءاللہ یجو یون یمبو درینگی پروگرام پوین سجاد اتھار لا اجازت شزدہ بس یجو خدای فاریں.